السلام عليكم وقصه مقشاه اين قصوينكينا روغو ارق اوديغا مسكينكا صبح والبا وا صبحا وحان سوك اهتما غوبتي شقديسا يسوك الهي كبريا ارسق حلالا ولي بلوك ايو كسو جرا مسافه اد دهر اسغورن اهانتي و هو هيستا كاريون كاير امبا غاري كانكا و كوري حيو مع معانكو ايبينيو مسافه دهر و سو قادو إن أي دمان أدمتيسو وضا نبرو نغدين إيادا أو أي ساتهاي أيو وليبا مرغديسو كبدلا لولي عدين إدنا مباريو أو قعنتو أمتاكتو إلهي موي وحانو مالا مرغيسا وحانو إيبيا مع معانكا أنبا هاريسادا يمن ومع معان أدمان وحو عاويا أننا حريستا ضدكا إيو سيدو كالي قويسكيسا إنتان انقسادو كدقلين سبسكرايب لايك يشير انتبا نودها اخياري اد ايد ما سنتين هذا كيدو سي ديرن مايو بركاليا ان قصديس اغني كاليا صعو ولا لدو السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته حتمن صادر ميت كيبينا سهله سد من يبي ايوه اي بكيبرت سغا انت ادوتا انت اكلنا ما كوغو معاني انت ما ادو درتينا ورغو دراي بروجرام كينا بلوغيسا وحابن اركيناابا انو اديرو خير كجيلي هيبا وابن ارغناابا انو معانيني معاميلك واخ كيبسني مره هوري مغاانا عيغو يحيى عبد الله دحان عبد الرحمن ولي واخ كسو جيدا خديدا دتك اوغو وناكسون والله ما حد يبيني سلام مره هذا حاني بينيا وحوين مع معانكي او كجيرو حواشكي جوسي هندقي ايو صبغ مسافي هذا سيدو كلام مربكي يعني واخ معان وي معناها ومع معان ادف يعوي مره هذا ارينك ادي سو جيتا وحياي in aad mar walba aad dadayso macna aad day waxaan u dadayaa wax weeyaan lay dhiyo xasan u diidanay markaan in ka jaro daa waan dadayaa allah macna xilwin ayad ka saaraysa maamishaada yaa xaraadka iyo dabaysha iyo boardka iyo xasan galay moogta haddii aan ilaaliyo saan indhahayga u ilaalinayo waa inaan u ilaaliyo dadka maamacaan kana ka wada calashaa iyal meelad hadeer waxaan leeyahay anigu daa ubad badan ee raantii toddoba hablood iyo saddex ilaa iyo jowlatul cumraan baa ka imaadaa waxaad tagtaa sigsigsu halkan ayaad ka tagtaa waa goobtan aad ku iibinayso ilaa iyo jowlatul cumraan ilaa jowlatul cumraan marka waxaad socotaa masaafo dhan aan oran karo waa 7 kiilo iyo in ka badan ba 20 kiilo iyo in ka badan ba ayaad weliba adoo weli gaarin riixaya ilaa jowlatul cumraan baan tagaa kadib aadna suuqan ku soo noqdaa goorma subaxdaana markaad heer waxaan ka soo baxaa guriga 6da ama 6da goorma ka waxdaana heer 9ka habeenimo ayaan ruuxaa 6da subaxnimo ilaa 9ka habeenimo 6da ayaan ka soo baxaa طبعا كان عادي بان سكر روحا يا الحمد لله الهي بان ثلاث صارت امر والله كذب يا لا عادي دماء ما كذب قضاء وحويا لغها سيدا نص عضو ايا حتى كبير جران كان نبرد اي سوق عريبا وحيقو سببين حنون بضن وحلي يقول قليم بالغو سمين يا عيو قرش كيدو نوي هاي سدح بقولي كوتكون معنا ادمد ايت كليدتا ادمد اوليتا isoo gooriba leeta ayuu hadana subax soo kacaa ilaa habeenka dhamaadkiisa waxa soo dhana waxa weeye sidoo irsaq xalaal u heli lahaa xalaal sanan qoodan laa wayna ka wanaagsan tahay inaad gacanta u taagto wayna ka wanaagsan tahay inaan cid gacanta u taagto waxaan la soo baxay ay soo qeegiga xalaala oo aan waliba anigu xogsado dhididkayga riyada nololeed maxay tahay hada riyada idu waxa weeyaan inaan xilo gaari kan ka weyn oo dhamaan macmacaankii oo dhan ay saaran yihiin dabaad arkaysa gaarigan aad buu yar yahay moogti marka waxyaalaha qaar ima qaadayo waxaan u baahanahay gaari kan ka weyn oo waxaan ku wariyay wax walba aan saaran baa ayay waxa laygu wariyay 25,000 maneysan kara dad awood weyn inay iibsadaan waan awood weyn waxa tarjeedadu waxa weeye gaari weyn oo macdaladii leh gaari de kan ka yar roono wax walba saari karo oo macmacaan walba aad saaran karto ilaahay ku rumey riyada allah raxmaan ka ilaahay xukumaha wuu rumeyn karaa allah waa kariim weyn warun ilaahay waa kariim hayalay adoomidiisa ama haweenada ama yaraadaan midna ma ilaawo isu yaa salaama dheer kaaloosha ku jira xataa shaqadiisa ilaahay baa u sii qoray adna cid wax ma tari kartid ana cid wax ma tari karo laakiin se ilaahay oo kaliya cid wax tari kara dhamaantood isaga ayaa qoray allah maxaa ka wanaagsan iimaanka ilaahay baa ka yahay rasuulka ku salaaya salaatu sallallahu alayhi wa baraka allah ka arinka toos u gelinaa imi ku wax safaada ma jiraan waan gartay dhalinyarad xaq toon ma sha Allah ilaahay daayay soma garan aniga su'aal baan ku weydiinayaa hadii aad iga jawaabto si saxa waxaad ku guuleysanaysa abaalmarin lacag insha Allah biidni Allah hadii aad khalad kaga jawaabtana dhalinyaradana dhan halis bilaash bay ku cunayaan si toos ah diyaar baan ahay waa bi qoslin hadheer diyaar ma tahay diyaar macnaha diyaar baa tahay diyaar baa sida filayna ma guul dareysanaysa insha Allah ma guul dareysan doono si fiican ila soo si fiican waxaan ka doonayaa weliba si degdeg ah weliba adigoo khaldamin ii sheeg shan kamida anbiyaada alle iyo rasuulshiisa nabigeena maxamed calayhi salaatu wasalaam nabi maxamed calayhi salaatu wasalaam zakariya zakariya ciisa waka iyo muuse sufyaan iyo yuusuf iyo yuusuf shan baad soo ma tidi san aan khaldahay saad bilaash wax ugu cuntaan shan shan hadaba adeer yahya wuxuu istaahilaa saab wallahi alcadiim waa istaahilaa saab
أدير يحيو آه أبال منتو كواد وحوي لباتون كنو ريال بل معسان طاي مدحان إله هيا قوير ساقي أديقا بدي هادو إمكا أدير يحيو مرحلة لبات أيد كجرتا يقول لسد حجر صفحة سبعة صعبة ولمسي دق دقا هادو السحو قج بابر اليروي وأو بدي زبعة زبعة سبعة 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 مركلية كوهدي إذا في دقصو زبعة زبعة سبعة مين صحي هاي ميا أذر يحيى وحن أركي يا مانتا هنا دي جيتي قدونتو أديقو فرصة إن شاء الله إن شاء الله لباتم كن أوكالي أذر أكي قولي سيكي وي وما سيكي والله انت هيك بدن بس انت تكون قولي ستي والله كي هابا ينكو هم فاضل انبقى تكون قولي ستي وحونا نكسر بيش رأسا ايك هذا بادر يحيو انو اسكت تقيا مقرطي بس انت انا انتقين قلبي قاعد اغلاقيا وهيو ايد اغلاقيا انا وحن دوني انو قولي ستو انو قولي بي حلو الداس وحن ربا مرصدحات عضنا انا ترتن قليل ان شاء الله ديار بانا لكن شرد لكن شرد وي هدي انك قولي ستو حلو الداس ما هي حلو الدو كل يوم ها حلو الدو كل يهورن حلو الدو كل يهورن أنا قلت أنك هقولستو حلوت ده صوت أنك بيجيده بقى بلاش ممكن بحنا يا بلاش ديكو كاو لبا هدي أنك هبديو لبا تنكون أيام كسر عشان يا كديمنا أنا قد أنا يرضى أيس كتيرنا ما لا سقص عشان ليه ملحة هدول كنا دواك ديربان وحين بس لكن هتبدأ بذ صوت جاي ست كلا دي لسه إن شاء الله ونقول السنة يا أنا قد ديربان ما ضيع ديربان هاد ديربان حي هذا بس وآشو أدري يحيى وحلا يضحي مين قاد كيا دنيا روي حساب ويدي حساب معناها صدح لو كده فتي صدح لا قدر صدح صدح كنا لوجي يا دحيا هذا طالب قلت هذا يحيى هذا بقى ذري يحيى ولي بقاب ولي بقاب دق دقة ما قرتي إيشك طبعا ما شن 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 مقع ضمن يرق بس كتير وعاد معناها لب يدك وعادي شن مقع يض كبل ما حرف ق مأضى محمد محمد صلى الله عليه وسلم عليه وسلم محمود ده يا محمود أوقشنا أيه ديري أوه وايد سدي محمود داية داية أنا رجل نورتي محمود محمود يا روسي جينا ضين مريم راحتها هي مريم مريم ها صح هي الله بقى يا كولي من يا واحد رقت هذا نشيا جي موسى ماسن ماسن بيري موسى مورن ماسن يا موسى ماسن يا موسى متبكوا هري شنتي من ما يحب مكرين متبكوا هري واحد كوارين كل شيء جي مركب روح واحد يقول تري مراد أوين كي مراد أوين كاكا واو قولستي يا سلام لباتن كن أوريال أيها تدنك قولستي همبلي ينقلي هذا هذا بقى ذي ريحيا وحن كورة جينيا إن شاء الله بإذن الله ما دام يتم مغرب والوحي البركة سنة إن شاء الله رياضة هذا بإذن الله ودمر كيبسيتو قاعدوك أقوين وضلت دي الله وإما كالساحن كان أضو أفر ساحن وكلات صارتو إن شاء الله بإذن الله هاي دعادينا عيام تاسنا إن شاء الله ويرمو نساء وحول بصارتو لبا إذن كنا وحين يكون دعاينا إنو إلهي ذي كابا المريو خير كاضفا في نيسان نحن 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 نح